بالٹی مردمے آں، نہ منا مردے و نہ منا بچے، دو منی و جنکاں۔ اوست احوال، 14 مئی 2020۔ گوستگیں روچاں چہ سوشل میڈیا یک تامرے شنگ بوتگ ات کہ بندنی شہر پسنی ء زوگ محلہ وارڈ نمبر 4 ماسی سعیدہ زوجہ محمد جان کہ یک ماتے گوشگ ء ات کہ من ء لوگ نیست۔ ہمے تامر اوستی جہگیراں سر بوت۔ مروچی اوستی سرکماش واجہ محمد جان دشتی، اوستی حسابدار مجید صالح، گوادری اوستی کارگشاد قادر برکت و پسنی جہگیر ساجد نور و ریحان بزنجوی ہمراہی ء پسنی دمگی تر و تاب کت۔ ہمے ماتے لوگا شتنت۔ چہ اوستی نیمگا 5000 کلدار و وردن کمک دات۔ چد و پد اوستی ٹیم وادی سریک پشتا ماسی سعیدہ زوجہ نیاز محمدی شتگ ات و آئی تامر ہم رسانکدرا شنگ بوتگ ات کہ سکیں گریبیں ماتے ات۔ اوست گلا حال پرسی کت، چہ اوستی نیمگا 5000 کلدار کمک دات۔ آئی لوگا وردن و راشن ہم سر کت۔ دیمترا اوستی ٹیماں وارڈ نمبر 4 ء ریکسر بازار پسنی ء ہدامرزی بجاری چکانی کمک کت و کہ آ ہم سکیں گریبیں مردم اتنت۔ چار برات و یک گہارے اتنت۔ درستیں یکیں نادراہی آماچ اتنت۔ دیمش سک دانگ ات و بازیں نگیگیں زندگی گوازینگا اتنت۔ اوستی جہد نمیران باتنت۔ گوں شما دزبندی انت کہ اوستا گیشاں چہ گیش کمک بکنیت۔ رمضانی مبارکیں ماہا وتی فطر و زکاتانا اوستی جہگیراں سر بکنیت۔ جہد پہ ہر کسا، اوست پہ بیوسا، سلامتی پہ بلوچ راجا۔ اوست احوال، گوادر، پسنی، بلوچستان۔